আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ নাহমাদুহু ওয়া নাস্তাইনুহু ওয়া নাস্তাগফিরুহু توكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم يا رسول الله انظر حالنا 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 يا حبيب الله اسمع حالنا إنني في بحر غم نهرك خذ يدي سهلنا إشكالنا خب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن الجميع بخصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله নাহাইত হিবাজবুল ইহতারাম আলি মকাম জি ইহতিশাম জি ইহতারাম হযরত উলামায়ে কেরাম জুমলা সাদাতে কেরাম শুরাকায়ে জশন নাত খানান ফিল লিসান আর জিন্দা দিলান হাফিজ আবাদ শরীফ میں پوری زندگی دے اندر حافظ آباد کدی جنا کے ٹوپی پا کے نہیں آیا میں اپنی سید ہوں میں کدی بن ٹھن کے حافظ آباد نہیں آیا تے تسی 30 سال میں ہو گئے نے حافظ آباد حاضری دے اندر تقریر کردے میں اج تک پوری وجہ کہ ہر شخص نو اپنی سید دا پتہ ہوندا ہے بندہ خراب ہوتا ہوندا ہے جدوں آؤٹ آف کنٹرول ہو جاندا ہے تے جے بندہ غلام بن کے رہے خادم بن کے رہے خود وچ موجیں ہو جان گے ڈگدا ہوندا جدوں مخدوم بن دے خواب ویندا ہے تے جے خادم بن کے رہے تو پھر ہوندا ہے کہ جتھوں جو ملیا ہوئے نسلی بندہ اونوں یاد رکھدا ہے 99% خطیب ایسے نے جنہاں شبیر شاہ دی ضرورت پیندی ہے ਭਾਵੇਂ ਕਿੰਨਾ ਕਿੰਨੀ ਸ਼ੇਰ ਨਾ ਪੜਿਆ ਕਰੋ ਵੰਜ ਨਾ ਕਰੋ ਉਹਨੂੰ ਲੋੜ ਪੈਂਦੀ ਸੈਯਦ ਸ਼ਬੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤਕਰੀਰ ਜਨਾ ਹੁਣ ਤਕਰੀਰ ਲੱਗਦੀ ਨਹੀਂ
شیر ضرورت ہے کنیاں بڑکا مار لو کنا کچھ کر لو حدیثاں پڑھ لو اللہ فضل کرے لگنی ہو تو جدو شبیر شاہ نے ہونا ہے غلامی از غلام یہ میرا تعارف ہے میری اوقات ہے میری حیثیت ہے میں شاہ صاحب دے سرا دے حکم نہ بیٹھا کرسی تے ادروائز میری حیثیت نہیں کہ میں سیدان دے ویڑے چوڑا ہو گیا کہ میں بڑا عالی ہوں یا ایتھے کہ میں کہاں بڑا خطیب ہے نا سامنے کی خطیب ہے دسو جی کی خطیب ہے نا سامنے ایتھے کسے نے کی تقریر کرنی آ گیا وہ صرف ہوندا ہے کہ حاضری تو ہوندی ہے لیکن ہوندا ہے کہ سبق سنانا ہے میں بڑا مشکور و ممنون ہاں جناب شبیہ خطیب الاسلام میں کہہ کے جا رہے ہیں آزاد شبیہ خطیب الاسلام نہیں جو ویکھو تے بڑے پیر نظر آتے ہیں کہ نہیں بولو فخر سادات زبدہ سادات برہان الخطباء زبدہ الخطباء عمدہ الخطباء خطیب پاکستان صاحبزادہ والا شان آل نبی اولاد علی حضرت صاحبزادہ پی سید برہان حیدر شاہ صاحب نقوی دامت برکاتہم العالیہ آپ نے حکم فرمایا اور میں سمجھنا کہ میرے واسطے بہت بڑی سعادت ہے اس گھر چ حاضر ہونا تو میں تے مہمان نہیں ہوں میزبان ہوں تین سالوں تو میزبان یعنی نوکر تے ہن وی نوکر ہیں بچیاں دے وی نوکر ہیں زہرا پاک دے پتراں دے نوکر ہیں انہاں دے بچیاں دے وی نوکر ہیں اے حیثیت ہے اپنی تو صاحبزادہ والا شان خطیب ملت اسلامیہ حضرت صاحبزادہ پی سید شاہد حسین شاہ سرگردیزی دامن برکاتہم العالیہ آپ جلوہ فروز نے نوری صاحب دا بلبل انگیز خطاب بڑا اتنا زور تو نہیں لا سکاں گا نہ سانوں آرڈر سے پچھو اتنا زور لاؤں گا اسی تے کیونکہ انہاں دے ان سیل بہت بردل مضبوط نے عمر دا تقاضا بھی اے تو اللہ میں اتنا خوش ہویا کہ وہ جو بھی کہہ رہے سن اندروں کہہ رہے سن اپنے مذہب دی نمائندگی کر رہے سن مسلک دی نمائندگی کر رہے سن اور اس سٹیج ہوئے خطیب الاسلام دا دربار ہوئے تے مذہب دی ترجمانی نہ ہوئے کی میں ہو سکتا میں تو لبڑ لیا الحمدللہ میں تو لب رہا خطیب پاکستان شیر علی سنت حضرت علامہ مولانا حافظ محمد ارشد رضوی صاحب دامت برکات ملا لیا آپ تشریف فرمانے صاحبزادہ پی سید عظمت علی شاہ صاحب نقوی آپ تشریف فرمانے سادات کرام اور علماء کرام میں جو عرض کرنا چاہنا یہ پہلے ایک بات سن لو کہ میری پوری تقریر اندر نہ بناوٹ ہے نہ میں تو خوش کرنا ہے نہ میں خان تجھے میرے بڑا روڑا پاؤ میں کوئی ضرورت نہیں ایسی میں جنہی کرنی ہے کیونکہ میری تربیت ایسے بندے نے کی تھی ہے جیدے کولو فیل جو فرق نہیں جیدہ ابن الوقت نہیں سی جیتے گئے ہوں جی تقریر کر چکی انجنی سی ہندہ سب تو بڑے گواہ پی سی عظمت علی شاہ صاحب انہا تو وڈا کوئی گواہ نہیں خطیب الاسلام دا اور یہ مزاج شناسن خطیب الاسلام رحمت اللہ علیہ دے تو میں تو جدو ملے ہیں اللہ دی قسم یادہ آتی ہیں پرانی ہیں ان تے خطبہ بچے ٹھیک نہیں چل رہے ہیں اللہ فضل کرے لیکن آج کل سبقت کھڑ دیں سبقت ہاں جی ٹاکے جانا ہے میرے تو بار فرا کرنے کے جنہا میرے تو بار چاہے اٹھ گیا یہ بالکل بہت بڑی بیوقوفی جالت ہے سب سنی جتنے بھی ہیں وہ شاہ صاحب فرمارے سن اپنی اپنی خوشبو ہے میں اللہ دی کہیں کروں جاتا کیتا سی میں کہ اج میں تو جا کے بیٹھ جو بیٹھ کے کہنا پینا دی سارے تقریران کر رہا میں آخرت کرنی وہ دی وجہ ہے کہ میں نہ سارے نہ پیار کر رہا تو میرے کارا انہیں تو میں میزبان دی حیثیت نال جنہی ارزنی سے گرین سگنل ملے کے بچھڑ دے میں ایک لفظ پہ کنی اکھنا کیونکہ میری یہ مجال نہیں شکریہ عزیز زہرا نوازی مہربانی لاجپالی تواڈی شاہ صاحب بندہ پروری ہے کہ میرے جیسے کمیلم آدمی گفتگو بیٹھ کے سماعت کر
عقیدہ اہل سنت ہی ہے. اچھا پہلے سن لو, پوری دنیا دے اوپر نسل رسول دا کوئی جوڑ نہیں, اے گل ذہن نشین کر لو, پوری کائنات وچ میرے نبی دی آل دا کوئی ثانی نہیں. اے عقیدہ اہل سنت. ہن میں اپنی گفتگو اپنے مضمون والے پاسے ہونا جو میں جس آیت و موضوع سغل بلایا. عقیدہ اہل سنت ہے کہ میں اس مجمع میں بیٹھ کے جشن ابراہیم, تو میں سوچ رہا تھا بھائی ظاہر ابراہیم دی اولاد ہوے تے کیوں ابراہیم ہوے, تو پھر یہ جشن مکر نہیں سکتے. اللہم صلی علی محمد وعلا علی محمد کما صلیت علی ابراہیم وعلا علی ابراہیم وعلا علی ابراہیم وعلا علی ابراہیم. کئی لوگوں نے آل ابراہیم چ بڑے بڑے لوگ کھڑ چھڑے نے, آل ابراہیم جب نام لے لے کے دساں کون کون نے, بڑے بڑے مولویوں دے منہ تے مہرے سکوت لگ جائے. آل ابراہیم چ ہیں کون کون؟ آل ابراہیم تو جشن ابراہیم, اے اولاد ابراہیم تے جشن ابراہیم. اچھا سبحان اللہ, تسی اودوں اکھے جے تہانوں گل چنگی لگے گی میری, ایویں میں تہانوں کہ ایویں آکھو سبحان اللہ, خدا تے ثواب تو ہوئے گا تے مینوں عجیب جے لگے گا. عقیدہ ہے کہ میں تے مجمع وچ بیان کراں کہ سرکار دیاں زلفاں بڑیاں سونیاں, نوری صاحب رضی اللہ عنہ, اور ہے بھی ایسا ہے نا, بولو ایسا ہی تھا. میں بیان کراں جی سید برہان حیدر شاہ صاحب دی آستانے دے اُتے آ کے کہ سرکار دی زلف بڑی سونی, تے میرا حق ہے ایمان دا تقاضا ہے کہ میں بیان کراں. ایک بندہ گٹھا اٹھ کے آکھے جی ٹھیک تسی آکھیا, صحیح آکھیا, تسی صحیح بیان کیتا ہے, بالکل ٹھیک آکھیا ہے, لیکن ایک بندہ ہور وی ہے ساڈے پنڈ, ایک بندہ ہور وی ہے, اودیاں بڑیاں سونیاں نہیں, کافر ہو جائے گا, دار اسلام تو خارج ہو جائے گا. کیوں؟ او دے اندر بغض رسول بولے ہے. میں آکھا جی سرکار دی پشانی بڑی سونی ہے, تھوڑا جہا ٹائم دیو تو شیر میں سنا دیں گا, ٹائم تو تھوڑا جہا دیو, نخرے نہ نہ کرو, تھوڑا جہا بولو چلو تو پتہ لگے. شیر میں پینا کہ میں تمہیں سناواں کہ انشاءاللہ میں پڑھن دا ماڑا موٹا پھل ہے, انہاں دے انہاں دے گھروں فیض ملے ہے, غور کرنا. میں کہاں جی پشانی حضور دی بڑی سونی, بڑی سونی, اور سب تو بڑی جہالت جڑی ہے وہ مثل مصطفیٰ ہونا ہے. ہائے ہائے ہائے, نہیں سمجھائے گا کوئی, ایتے ایمان تے علیحدہ بات نہیں, شریعت علیحدہ, اسلام کوئی بندہ منن واسطے تیار ہی نہیں کہ کوئی دوسرا بندہ زلف مصطفیٰ ورگی کسی بھی زلف ہوئے, یہ کوئی منن واسطے تیار ہی نہیں. اور سب سے بڑی جہلیت ہے کہ کوئی آکھے کہ فلانی دے زلفا میں بندے سارے کو جو ہوندے نہیں. میں رضوی صاحب لاہور تقریر کیتی تو گل کر دیں کر دیں نا, تے وہ گل ہوئی تے منو بندہ آندا ہے تسی ایڈے بڑا چڑا کے بڑا بیان کر دیو, تسی بندے سارے کو جو ہوندے نہیں, بندے سارے کو جو ہوندے, سارے دے جناب آزاد کو جو ہیں, سارے دے دو ہاتھوں دو پے او چون لگا کرداں جڑی نے یاد کیتی. تو میں جدو غور نہ ویکھیا نا, پہلے تو یہ بڑی جرس مجمع کھلو گیا اٹھ کے, پھر میں نے ویکھیا ہے تے اودی ایک بان چھوٹی ایک لت چھوٹی, مینوں موقع ملا, میں کہ اوئے چوڑے جان دی بہ جا, تو تے آپ ہی کو جانے بندے کو جو, میں کہ چوڑے بہ جا تھلے, تو تے آپ ہی کو, تیری اپنی الائنمنٹ آؤٹ ہوئی ہے, پر جو یہ سانو ٹکرے نہیں اللہ فضل کرے وہ جی پچھلے. تو اس طرح تقابل کرنا, برابری کرنا جہلیت بھی ہے, کفر بھی. حضور دی مثل ہونا, اوے کہ جی اسی کو جائیں جی, یہ کلا گناہ نہیں, یہ کفر ہے, کفر ہے, اے تے دعوی انبیاء نے نہیں کیتا کہ اسی حضور ورگے ہیں. تو اس طرح حضرات غور کرنا ذرا, ایک ہی قضا, زلف سونی, پشانی سونی, اکھ والا, نک مبارک والا, کان مبارک والا, دہن مبارک والا, تھوڑی مبارک والا, داڑھی مبارک والا, گلا مبارک والا, سینہ مبارک والا, کندھے والا, جناب کلائیاں آلہ, ناخن آلہ, ہاتھ آلہ, پیٹ آلہ, گھٹنے آلہ, تخنے آلہ, قدمین آلہ, جو توفیق ہوئی نا تے سینے تے ہتھ رکھے لگ بات کریں, قدمین آلہ, نلین آلہ, تے سارے جگ لالو حسنین آلہ. بولو بولو بولو, زور سبحان اللہ,
ਹਜ਼ੂਰੀ ਸਭ ਕੀ ਆਖਿਆ ਤੇ ਅਸੀਂ ਅਰਥਾਂ ਦੇ ਆਨੇ ਆ ਤੇ ਜੁਮਲੇ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਦੇ ਨੇ ਪਿਨਾ ਸੀ ਸਰ ਜੀ ਦਾ ਰਾਜੀ ਤੇ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਨੇ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਲਾਲ ਬੜੇ ਪਰਮ ਨਾਲ ਕੱਪੜੇ ਪਾਉਣੇ ਆ ਗਏ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਦਾ ਸਦਕਾ ਗੱਡੀਆਂ ਤੇ ਬਹਿਣਾ ਆ ਗਿਆ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਦਾ ਸਦਕਾ ਜਨਾਬ ਨਖਰੇ ਕਰਨੇ ਆ ਗਏ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਬੜੇ ਲਗੇ ਫਿਰਦੇ ਨਾ ਆਖੋ ਇਹ ਸਦਕਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਤੋਂ ਬਾਅਦ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਦਾ ਹੈ ਕਿਤੇ ਬੱਸਾਂ ਤੇ ਜਾਂਦੇ ਸਨ ਮੌਲੀ ਬੱਸਾਂ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਮਨਾਜ਼ਰ ਬੱਸਾਂ ਤੇ ਜਾਣਾ ਤੇ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਆਖਣਾ ਯਾਰ ਇਹ ਬੰਦੇ ਵੇਖੋ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਦੇ ਤੇ ਕੱਪੜੇ ਪਾਉਣ ਨੂੰ ਦਿਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਆਖਣਾ ਜੀ ਪੰਜ ਛੇ ਪਲਾਜ਼ੇ ਲਾਈਨ ਲੱਗੀ ਸੀ ਜੁਮਾ ਪੜ ਕੇ ਬੈਠੇ ਤੂੰ ਬੰਦੇ ਆ ਕੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆਇਆ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਤੇਰੇ ਪੈਸੇ ਮਸੱਲੇ ਥੱਲੇ ਪੈ ਰਹੇ ਸੀ ਉੱਥੋਂ ਜਾ ਕੇ ਲੈ ਲੈ ਆਂਦਾ ਜੀ ਮੈਂ ਕੋਈ ਮੰਗਤ ਨਹੀਂ ਮੈਂ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਆਦਮੀ ਆਪੇ ਹੋਰ ਮੈਂ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਹੋਵੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਪਰ ਮੈਂ ਜੇ ਤੇਰੇ ਕੋਲ ਪੈਸੇ ਹੋਣ ਤੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਕੁਫਰਾਨੀ ਨਿਮਤ ਇੰਨੇ ਪੈਸੇ ਰੱਖ ਕੇ ਤੇ ਕੱਪੜੇ ਚਾਹੀਦੇ ਨਾ ਪਾਉਣਾ ਖੜਾ ਜੀ ਫਕੀਰੀ ਹੈ ਇਕੋ ਹੀ ਫਕੀਰੀ ਨਹੀਂ ਬੇਵਕੂ ਸੋਹਣੇ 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 ਨਬੀ ਪਾਕ ਨਾਲੇ ਆਖੋ ਜੀ ਤੇਰਾ ਥਾਵਾਂ ਤੇ ਤੇਰੇ ਗੀਤ ਥਾਵਾਂ ਯਾਰ ਅਸੀਂ ਕਈ ਬੰਦੇ ਵੇਖੇ ਤਿੰਨ ਤਿੰਨ ਬੋਤਲਾਂ ਪੀਂਦੇ ਨੇ ਪਾਣੀ ਦੀਆਂ ਤਕਰੀਰ ਦੇ ਵਿੱਚ ਖਤੀਬ ਇਸਲਾਮ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਹਿਰੇ ਕਾਤਲ ਹੈ ਜਿਹਨੇ ਪਾਣੀ ਨਾ ਪੀ ਜਾਣਾ ਤਕਰੀਰ ਚ ਉਹਦੀ ਅੱਲਾ ਹੀ ਆਪਸ ਉਹਦੇ ਫਿਰ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਨਹੀਂ ਚੱਲ ਸਕਦਾ ਬਹਰ ਹਾਲ ਮੈਂ ਤਨਕੀਦਨ ਨਹੀਂ ਮੇਰੇ ਸੱਤ ਹਜ਼ਾਰ ਜਿੰਨੇ ਬੈਠੇ ਨੇ ਮੈਂ ਤੇ ਤਿਫਲੇ ਮਕਤਬਾਂ ਬਲਕਿ ਉਹਦੀ ਕੋਈ ਹੈਸੀਅਤ ਮੇਰੀ ਵੀ ਕੋਈ ਹੈਸੀਅਤ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੋ ਮੈਂ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਹਰ ਹਰ ਅਦਾ ਆਲਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜਿਸਮ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਅਜ਼ਾ ਆਲਾ ਔਰ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਵੀ ਅਜ਼ਾ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਸਕਦਾ ਬੋਲੋ ਜ਼ੋਰ ਨਾਲ ਆਖੋ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਸਕਦਾ ਨਹੀਂ ਤੋ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਅਜ਼ਾ ਦੀ ਤੋਹੀਨ ਕੁਫਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਤੋਹੀਨ ਵੀ ਕੁਫਰ ਬੋਲੋ ਕੁਛ ਉਹ ਨੇ ਜਿਹੜੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਅਜ਼ਾ ਨੇ ਕੁਛ ਉਹ ਨੇ ਜਿਹੜੇ ਅਜ਼ਾ ਨਾਲ ਮਸ ਕਰ ਗਏ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਜਿਹੜੇ ਅਜ਼ਾਮਾਂ ਨਾਲ ਮਸ ਹੋਏ ਨੇ ਉਹ ਵੀ ਆਲਾ ਔਲਾਦ ਵੀ ਆਲਾ ਧੀਆਂ ਵੀ ਆਲਾ ਪੁੱਤਰ ਵੀ ਆਲਾ ਮਾਂ ਵੀ ਆਲਾ ਬਾਪ ਵੀ ਆਲਾ ਫਾਰ ਐਗਜ਼ਾਮਪਲ ਮੈਂ ਲੰਬੀ ਨਹੀਂ ਬਾਤ ਕਰਦਾ ਲੇਕਿਨ ਬਾਤ ਸਮਝਾ ਇੱਕ ਮੈਨੂੰ ਨਬੀ ਐਸਾ ਵਫਾਓ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਿ ਜਿਹਦੀ ਮਾਂ ਮੁਸ਼ਰਕਾ ਹੋਵੇ ਯਾ ਬੰਦ ਮਾਂ ਮੁਸ਼ਰਕਾ ਹੋਵੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨਬੀ ਹੋਵੇ ਪਿਓ ਮੁਸ਼ਰਕ ਹੋਵੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨਬੀ ਹੋਵੇ ਕਦੀ ਵੇਖਿਆ ਬੋਲੋ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਜੋ ਜੁਮਲਾ ਕਹਿਣਾ ਕਿ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਦਾਦ ਮਿਲੇ ਜਾਂ ਮਾਰ ਪਵੇ ਤੇ ਦੋਵੇਂ ਕਬੂਲ ਨੇ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣਾ ਕਿ ਮੈਂ ਮਜਬੂਰ ਆਦਮੀ ਹਾਂ ਬੜਾ ਅਜੀਬ ਜਿਹਾ ਬੰਦਾ ਮੈਂ ਬੜਾ ਇਸ ਮਾਮਲੇ ਬੜੇ ਅਜੀਬ ਜੀ ਮੇਰੀ ਖੋਪੜੀ ਹੈ ਮੈਂ ਮਜਬੂਰ ਹਾਂ ਕੀ ਕਰਾਂ ਸਹੀ ਲੱਗੇ ਤਾਂ ਠੀਕ ਨਹੀਂ ਤਾਂ ਵਾਪਸ ਕਰ ਦੇ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਘਰ ਨਬੀ ਕਦੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਹਾਏ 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 ਮੁਸ਼ਰਕੀਨ ਦੇ ਘਰ ਜੁਮਲਾ ਸੁਣ ਲਓ ਹਮਜ਼ਾ ਪਾਸੇ ਲੋਗੋ ਮੁਸ਼ਰਕੀਨ ਦੇ ਘਰ ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਕੀਦਾ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਵਾਲਾ ਜਿਵੇਂ ਮੁਸ਼ਰਕੀਨ ਦੇ ਘਰ ਨਬੀ ਨਹੀਂ ਨਾ ਜੰਮਿਆ ਤੇ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਘਰ ਅਲੀ ਵੀ ਨਹੀਂ ਜੰਮਿਆ ਦਲੀਲਾਂ ਨਹੀਂ ਦੇਈਦੀਆਂ ਆਖੀਦਾ ਏ ਨਬੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਮਾਂ ਪਹਿਲਾਂ ਪਾਕ ਹੁੰਦੀ ਏ ਨਬੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਬਾਪ ਪਹਿਲੇ ਪਾਕ ਤੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਵਾਲਦੈਨ ਇੱਕ ਪਾਸੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਵਾਲਦੈਨ ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਮਾਂ-ਬਾਪ ਇੱਕ ਪਾਸੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਵਾਲਦੈਨ ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਇੱਕ ਪਾਸੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਅਜ਼ਵਾਜ ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਔਲਾਦਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਕੱਲੀ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਇੱਕ ਪਾਸੇ ਬੋਲੋ ਜ਼ੋਰ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ
اس واسطے حضرات جڑی شاید تعلق سرکار نال ہو جائے میں مکے جو جس پہلی باری گیا نا تو بس والے زیارت کراوندے کے لیے آ کے گلی دے سامنے کھڑا کر دیتا ہوں میں کہ جی یہ کیوں نہ کہ سامنے پہاڑی تے پیان مارو جی حضرت صاحب میں کہ جی کی ایتھے یہ نہ کہ جی اوتھے سامنے پہاڑی نے کیا ہو انہاں کہ جبل نور ہے میں سجے ویکھیا کھبے ویکھیا اگے ویکھیا پیچھے ویکھیا پتھر ہی پتھر میں کہ ادا ریزن کی میں پڑھے لکھے آدمی سمجھاؤ انہیں کہ اتے ویکھیا جب اتے ویکھیا نا دھیان نہ اتے ایک غار سی اتے لوکاں دی لائنیں لگی ہیں سن میں کہ کیڑی غار انہاں کہ غار ہرا ہے تے میں کہ ہویا کی انہاں کہندے حضور بندے سن تے میں کہ پھر بندے سن تو کہا تو میں کہ پھر انہاں کہ جی جبل نور ہے ایتھے حضور آ کے غار چ بندے سن غار دے وچ حضور بندے سن غار دے وچ بندے سن تے کی ہون بولو جبلے جس غار وچ نبی آ کے بھوے او پتھر بھی نور تے جس ماں دے شکم دے وچ نبی آیا ہویا ہے ہائے ہائے مینوں کسے مولوی دی لوڑ نہیں اللہ حضرت دے ہوندیاں جس طرح نا بخاری پڑھو ساری پڑھو اعلی حضرت بھی پڑھو تے سارے دے سارے پڑھو لی خمسہ نطفی بہا جملہ منو کہندے ہو شاہ جی جے غلط ہے تو آکھو نہیں صحیح کر میں کر لیں گے میں سید ہوں جینا بھی سیدہ زہرا دے سنگ رہنا بھی زہرا پاک دے بچیاں دے سنگ تے مرنا بھی زہرا پاک دے بچیاں دے سنگ دادو فتوی دے کرو برابری سارے راہ میں دسن لگا لی خمسہ تو بولو جنوں اوندے بول لی خمسہ تو اتفی بھی ہا ہر رب بائل حاتم المصطفی المرتضی وابناہما مل ویڈیو باندھی یاد کر لینا بات بب نہ ہوں ماں بل فاطمہ ماں بات ہوں من نسل ہم قد جانی من قبل ہم العابد والباکر والصادق والکاظم ثم رضا ثم تقی ثم نقی ثم عسکری ثم مہدی ہادی انا حضرت امام الخاتم چپ کر کے بندی چپ کر کے بندی میں دلیل دینے لگا سیالکوٹ تقریر کی تھی میں لائی ایک خطیبہ نوی بڑا اندر میں راتی اتھے سا پر سوچتے تھا میں تے خطیب علیہ السلام اسنا میں نے جب بیٹھے میرے کو کار کہا میرا کار کا دونوں کار سے تو بیٹھے میں نے کہنے لگے ایک اشتہار تنگیا سامنے دیوار پر کیا سے پہ میں نے اندنے بڑے کئی مولوی نے اپنے اشتہار بیٹھ کر جلائے اڑے وہ لے کے آتے نہ لیٹ یعنی یعنی پہ جڑے تاریخ رو پہ ہیں ساڈے اشتہار بھی چھپ دے دے سبحان اللہ میں کہ بابا ٹائم ہو گیا ایندی تھوڑی گل کر لیے زور رکھ بزرا سبحان اللہ انہاں نوں لاون دی لوڑ جگ لاندا ہے ایک بڑے بڑے موری صاحب فیصلہ بعد چ واللہ باللہ سو مخلو جاتا واللہ باللہ سو مخلو شاہ جی جاندے میں میں نانی لینا میں پہلو معافی مانگی فیصلہ بچ بڑے بڑے ایک کال میں دین نے سارے تو گڑی جیسی جا رہے ساں میں حضور حجیب السلام سے قدمنج بیٹھن گئی تو اشتہار لگے میں نوان دینے آئے مولوی ہوئے واہ دے جیڑا اپنے اشتہار آپ اس پہنچا ہے دلیل دے لگے ایک دلیل پھر ایک شیر صاحب محرم شہید کر کے بیٹھ کے بیٹھا پنڈ کا لمڑدار آیا مینو آدھے جی بارہ ماما کی گل کی سارا مولوی میں گل کر نہیں میں گل میں دوبارہ نہ کروں گا کہ نہ کروں گا خدا دی قسم اون دی ریکارڈ بار مینوں آندے جی ساڈا مولویاں دا ساڈے نہیں امام 12 ساڈے نہیں میں کہو کدوں دا تہاڈا امام ہے 15 سال ہو گئے نے میں کہ ہم تو ڈوبے ہیں سنم تم کو بھی لے ڈوبیں گے خدا ہی ملا نہ وسال سنم نے ادھر کے رہے نو دا مطلب کی میں کہو نو کو پہلے امام دا انکار کیتا امام دا جنازہ نکل جانا ہے پہلا امام مولا علی
نہیں سمجھا کر تو پچھلے دی یار جگہ دا بھی انکار کری ہونا اکھے جی پہلا امام مولا علی تے میں کہ میں تینوں چھویں امام تک لے چلنا پھر ویکھی او جاہل ہے یا مصلی دے قابل ہے انہاں نے کہی میں کہ پہلا امام مولا علی میں اٹھ کے وضو نہیں جانا بن تا ہل لمبی حاضر بلد کہ نسبت رسول ہے پہلا امام مولا علی دوسرا امام مولا حسن تیسرا امام مولا حسین چوتھا امام زین العابدین پنجواں محمد باقر محمد باقر ہویا جوان رشتہ لبن ٹور پہ زین العابدین رشتہ لب کے گھر آئے غور کرنا ذرا رشتہ لب کے گھر آئے بیوی نے پوچھا لب گیا لب گیا کتھوں لب گیا انہاں کہا گھروں ہی لب گیا کتھوں انہاں کہا ابو بکر صدیق دا نام سنی صدیق دا نام سنا اسے سنیے انہاں کہا صدیق دے پتر عبدالرحمان نام سنی کی سنیے عبدالرحمان دے پتر قاسم دا نام سنی کی سنیے قاسم دی دھی ہے نام ام فروا عظیم احمد باقر دی شادی کرنی ہے ہن جڑا دولہا بنیا ہے او پوتا ہے مولا حسین دا جڑی دولہا بنی ہے او پوتی ہے سیدنا صدیق اکبر دی جدوں بیاہ ہویا جڑا وچوں پتر جمعیا ہے اونوں جعفر اے صادق آکھیا جاندا ہے احترام کرے گا پوتی دا حیا کرے گا اگوں جناب جعفر صادق دی بی دا نام ہے عائشہ بولو جو توفیق ہے تے بولو سبحان اللہ زور رکھو جناب جعفر صادق کی تھی عائشہ ایک کتنے بڑے ظلم ہے کتنی بڑی زیادتی ہے آکھنا جی جعفر جی شیعہ دے امام نے اوے شیعہ تے عائشہ نام نہیں رکھ دے ظالماں تینوں پتہ ہی نہیں لگا کہ جڑی ام فروہ ہے اور امام موسیٰ کاظم دی دادی ہائے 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 موسیٰ کا تے امام حسن عسکری اور اللہ کے سرکار غوث پاک نا قریب ہو پھر کہو بارہ امام بھی ساڈے اہل بیت بھی ساڈے پنجن پاک بھی ساڈے تے سارے صحابہ بھی ساڈے زور نہ بولو سبحان اللہ اس واسطے لا اقسم بحاضر بلد ربان دے منو قسم اس تھان دی تائیہ نہیں کیتا علماء نے کس تھان دی آکھے ہے مکہ یا مدینہ دی مولا کس جگہ دی فرمائے وانتا ہلن بحاضر بلد جنہ گلیاں بچ میرا یار پھڑیا ہے جنہ دا تعلق جس میں مصطفیٰ نہ لوگے جتا رشتہ سے تعلق حضور دے قدمین نہ لوگے جنہ گلیاں جس ہونا پھرے او گلیاں دی قسمہ نے ایمان دی سلامتی نال گل کر جنہ گلیاں وچ سونا جاوے او گلیاں اللہ اللہ او گلی اللہ جتھے حضور قدم لاون تے جس ماں دے شکم اندر آئے ہو ایک مثال سن لو تے پھر ایک شعر تے لمبی میں تقریبا لمبی کر دی منو فرید میر لاجپال جی منو فری ہیں جو ملے ہیں پیران ਤੂੰ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੂੰ ਆ ਜਾਇਨ ਕਰਕੇ ਫੇਰ ਬੰਦਾ ਕੀ ਸਾਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਇਕਬਾਲ ਮਿਲ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹ ਇੰਜ ਕਈ ਬੰਦੇ ਹਨ ਇੰਜ ਕਰ ਪ੍ਰੋਫੈਸਰ ਬਣ ਕੇ ਬੈਠੇ ਹੋਏ ਇਹ ਕੀ ਆਂਦੇ ਨੇ ਇਹ ਮੌਲਵੀ ਕੀ ਬਿਆਨ ਕਰ ਤੂੰ ਬੋਲ ਚਾਲ ਤੇਰੀ ਪ੍ਰੋਫੈਸਰੀ ਨੂੰ ਜਾਣਨੇ ਆ 30 ਸਾਲ ਹੋ ਗਏ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬਾਪ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਰਗ ਰਗ ਤੋਂ ਵੱਖ ਹੋ ਗਿਆ ਹਾਂ ਇਹਦੇ ਪ੍ਰੋਫੈਸਰ ਨੇ ਬਣੋ ਖੋਲ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਜਦਾਂ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਕੋਈ ਸ਼ਾ ਲੱਭ ਜਾਏਗੀ زور نال کہو سبحان اللہ وا انت حل بحاذا البلد پھر اس ماں کی مقام ہوے گا ادھر کی وقلب ہم باشت جرا ائی ہے بل بسیط کتا جنتی ہے میں مولوی جان دیو تلیت ہے چپ کر تیری نہیں پتہ میں ہے کتا تے جنت نہیں جانا انہاں کہ نہیں تیری نہیں پتہ انہاں جدوں جنت جانا ہے نا او دی شکل بندیاں والی ہو جانی ہے انہیں بندہ بن جانا ہے میں تجھے کدوں بننا ہے تو جو نبی پاک دے والدین نوں پوندا پھرنا ہے او در کتے والے بندے والی شکل تے چڑھ گیا او بندہ مان جائے گا تے
ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਵੀ ਬੰਦੇ ਦੇ ਪੁੱਤਰ ਬਣੋ ਪੁੱਤਰ ਬਣੋ ਪੁੱਤਰ ਬਣੋ ਪੁੱਤਰ ਬਣੋ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਗਿਆ ਕੁੱਤਾ ਮੂਸੇ ਬੁਲਾਏ ਤਾਂ ਤਫਲ ਕਰੇ ਤੇ ਕੁੱਤਾ ਜੰਤੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਯੂਨੁਸ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਮਛਲੀ ਮੌਲੀ ਬਿਆਨ ਕਰ ਦਿੰਦੇ ਵਹਾਂ ਮਛਲੀ ਕੇ ਕਬਾਬ ਹੋਂਗੇ ਤੇ ਮੌਲੀ ਜੀ ਮਛਲੀ ਜੰਤੀ ਖਿਆ ਹੋ ਮੈਂ ਕਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ 40 ਦਿਨ ਯੂਨੁਸ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਪੇਟ ਵਿੱਚ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਮਛਲੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਗਤ ਨਹੀਂ ਕਲਮੇ ਦੀ ਮੁਕੱਲਫ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਇਹ ਨਿਸਬਤ ਰਸੂਲ ਹੈ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਨਿਸਬਤ ਰਸੂਲ ਹੈ ਜੀ ਮੈਂ ਕਿਹਾ ਕੁੱਤਾ ਨਿਸਬਤ ਵਲਾਇਤ ਹੈ ਜੀ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਨੇ ਸਹਿਮ ਮਰਜ਼ ਮੰਨ ਗਏ ਇਹ ਵੀ ਮੰਨ ਲਾ ਨਿਸਬਤ ਰਸੂਲ ਹੋਵੇ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਪਈ ਹਾਏ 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 اعلیٰ حضرت عظیم برکت مجدد دین ملت امام عاشقا امام مولانا شاہ احمد رضا فاضل بریلوی رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا تو کڑی گلاں ڈیفرنٹ ہے حضور شاہ صاحب کی بلا نوری صاحب ڈیفرنٹ سید اعلی رسول دی کنے آکھیا میں نہیں آکھیا اعلی نے آکھیا جے اس تو بعد جے تیری سوئی اڑ گئی نہ تے میں چنگا تو فارمی سننی ہے اندروں سننی نہیں ਮੈਨੂੰ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਕਿਸੇ ਮੁਫਤੀ ਦੀ ਹਾਲਤ ਹੁੰਦੇ ਜਾਂ ਤੇ ਫਿਰ ਆਖੋ ਜੀ ਮੈਂ ਵੱਡਾ ਮੁਫਤੀ ਆਲ ਹਜ਼ਰਤ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਤੈਨੂੰ ਪੁੱਛਾਂ ਵੀ ਤੂੰ ਕੀ ਕੀਤਾ ਦਵਾਂਡੇ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਜੇ ਬਰੇਲੀ ਦਾ ਤਾਜਦਾਰ ਸਾਹਿਬ ਨਾਲ ਹੱਲ ਹੈ ਤੇ ਫਿਰ ਅੱਖਾਂ ਮੀਟ ਕੇ ਮੰਨ ਲੈ ਉਹ ਤੇ ਉਹ ਜਿਹਨੇ ਕਿਤੇ ਵੀ ਅਹਲ ਸੁਨਨਤ ਨੂੰ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਸ਼ਰਮਸਾਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੇ ਬੌਜਦਾਦ ਹਜ਼ੂਰ ਦਾ ਖਾਨਦਾਨ ਵਾਲਦੈਨ ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਸਾਰੇ ਪਾਕ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦਾ ਸਾਰਾ ਪੰਡਾ ਹੀ ਪਾਕ ਬਰੇਲੀ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੇ ਕਲਮ ਉਠਾਏ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਹੈ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ ਘਰਾਨਾ ਨੂਰ ਕਾ ਤੂੰ ਹੈ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ ਘਰਾਨਾ ਨੂਰ ਕਾ ਤੂੰ ਹੈ امام دی سلام جی نا بابا دے بلند ذرا فضا گونجے تو ہے نور تیرا سب گھرانا اللہ رسول سامنے سجدہ دے وچ بیٹھے ہوئے بابا دے بڈے بیمار بندے نوں معافی اے جوان بندا سینے تے دل لو مل کے بابا لو تو ہے نور تیرا سب گھرانا ਜੇ ਤੁਸੀਂ ਬੋਲੇ ਨਾ ਤੇ ਮੈਂ ਜਾਂਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾ ਜਾਣੀ ਅੱਛਾ ਹੁਣ ਆਉਣ ਲੱਗਿਆ ਹਜ਼ੂਰ
پیر سید پرانے شاہ صاحب اون لگے اللہ دی قسم میں بیٹھ کے نا مزار دے قدماں دے پاس خدا واہ جاندا میں قسم جو کہنا میں کہ جی میں تقریر کرن جا رہے ہیں حاضری دین پیر برہان الدین شاہ صاحب کا خدا دی قسم نے اشارہ ہویا لگا جا اپنے کارے میں تو قسم دینا اس گل اور میں کتنی دیر سے بیٹھا رہے ہیں اس گل دے اندر کہ کیا اس شخص کی کیا عظمت بہرحال مسلمان بھائیو امام الانبیاء دے باوجود اعلی حضور دا خاندان اعلی حضور دے والدین اعلی جس شہر وچ نبی وسے شہر اعلی میں چاہنا نال کلوز بھی ہوندا جے تے نال نال روٹ بھی ہوندا جے جس شہر وچ نبی وسے شہر اعلی آہا جس شہر وچ نبی وسے شہر اعلی ہے جس ماں دا پتر نبی او ماں اعلی کس تاریخ نوں جا رہے ہو عمرے تسی عمرے تے جا رہے 31 مارچ واہ تے میری دعا ہے کہ پچھلے جدوں میں گیا نا واہ خطیب ملت اسلامیہ خطیب پاکستان صاحبزادہ سید علی ذوالقرنین شاہ صاحب رحمۃ اللہ اسی کٹھے سامنے مدینہ سے پیر سید فدا حسین شاہ صاحب اور سید علی ذوالقرنین بلکہ اس تو پچھلی ہاری نے دیا سی لاہوروں کٹھے گئے اتفاق ایئرپورٹ تے کٹھے ہو گئے تے پھر جہاز بھی کٹھے سیٹاں بھی کٹھیاں سن تو جناب ایسا تو اوتھے مدینہ سے بیٹھے جمکٹا لگا سی حضور فدا حسین شاہ صاحب سید علی ذوالقرنین شاہ صاحب اور ناچیز میرے پتر بھی میرے بھائی صاحب بیٹھے سارے حضور دے قدماں دے وچ حضور دے قدماں ہن میری دعا ہے کہ مولا ایسا وقت آ جائے کہ سید برہان الدین شاہ صاحب ہن تے اسی انہاں دے قدماں چ بیٹھے ہوئیے تے اوتے گنبد خضرا ہوئے خوش آمدی بندے تے لعنت کرنی کیوں ہے اپنے گھر آئے ہیں تے یہ انہاں دی قدم ثواب ہے مدینہ شریف کی بولو بنتا مدینہ شریف اچھے پیا موہے دیس بلاو اچھے پیا موہے تعلیم ہے پوری یہ تعلیم ہے جی خطیب الاسلام نے ہوندی سی ساری تے میں انہاں کو سکھی یہ ہر بندہ انج طرز لس جاندی ہے جو اینو سمجھ رہے نا یہ استاد آدمی پیران تے بول نہ فضل کرے تے اگے دنیا نا دیس ہے اچھے نہیں دس تکی اچھا چل ٹھیک میں دیس دے واسطے آدا ویلے اپنی کرامت ہوئی ہے اچھے پیا موہے دیس بلاو ہند میں جی گھبراوت اچھے پیا موہے دیس بلاو اچھے پیا موہے دیس بلاو ہند میں جی گھبراوت ہے اچھے پیا دیس بلاو ارے ناز آمدے کاجل والیاں محبوبا تنو واسطہ سیدہ زہرا دی چادر دا اچھے پیا دیس بلاو ہند میں جی کبھی راوت ہے جب سے نینا جب سے نینا جب سے نینا مفتی احمد یار صاحب گجراتی رحمۃ اللہ فرماتے ہیں ہم تو پرانے کمی تیرے در کے نام لکھے ہیں مادر پدر کے جب سے نینا تو ہے سنگ لاگے جب سے نینا نینا
سید راضی ہو گیا سید سوچ جا کے خوش ہو گیا خوش ہو گیا جب سے نینا جب سے جب سے نینا تہے سنگ لاگے جب سے نینا جب سے تاڑی تاج پالی جی مہربانی جب سے جب سے نینا یا رسول اللہ یا حبیب اللہ جب سے نینا لگی والیاں نو نیند نہیں آنی تیری کیویں اکھ لگ گئی جب سے حضور جدوں دی غلامی وچ آئے ہیں ساری نسلاں غلام ماں غلام پیو غلام داد کے نام کے غلام جب سے سانو کسے دی لوڑ نہیں حضور ایک جملہ فرمایا خطیب الاسلام دا آندے سن بسے مدینے دا سردار ہائے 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 سانو کسی دی کی پرواہ ہے وسے مدینے دا تاج جی تعلق سرکار نال جگ رسدا اے رس جائے حضور نہ رس مزہ نہیں لیا جملے دا جگ رسدا اے رس جائے حضور نہ رس چھڑ پالٹیاں پڑے والے چھڑ جگ رسدا اے رس جائے حضور نہ رس تے گلی ہوے مدینہ شریف آہا آؤٹ آف موضوع گل جا پیش کر لی تھوڑی جہاز میں تے میری سند ہے میری سند ہے بھائی کی کرا اس تو میرے کو گل کوئی اے سند نہیں غور کرنا ذرا جتھے نبی وسے شہر آلا جس کنبے وچ روے کنبا آلا جس باپ دی پشت وچ ہوے باپ آلا جس ماں دی رحم مقدس اندر ہوے ماں آلا جنہاں دے وچ حضور ہون پیر جی
ਹਜ਼ੂਰ ਦੇ ਵਿੱਚ ਹੋਣ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਅੱਲਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬੇਟੇ ਸਈਦਾਂ ਦੇ ਘਰ ਗੱਲ ਨਾ ਕਰਾਂ ਸਈਦਾਂ ਦੀ ਬੋਲੋ ਅਸੀਂ ਕੋਈ ਨਾ ਖਾਰਜੀ ਨਾ ਰਾਫਜ਼ੀ ਆ ਜੇ ਅਸੀਂ ਖਾਰਜੀਆਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨ ਲਈ ਸਿਆਬਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੀਏ ਤੇ ਫਿਰ ਫੇਟੇ ਮੂੰਹ ਤੇ ਜੇ ਰਾਫਜ਼ੀਆਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਅਹਿਲ ਬੈਤ ਦੀ ਗੱਲ ਕਰੀਏ ਫਿਰ ਵੀ ਫੇਟੇ ਮੂੰਹ ਤੇ ਨਾਲੇ ਸਾਨੂੰ ਜ਼ਿਕਰੇ ਸਿਆਬਾ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਬਦ ਮਜ਼ਹਬ ਦੇ ਸਹਾਰੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਹਾਏ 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 ਇਹ ਉਹ ਸਾਰੇ ਮੰਗਦਾ ਜਿਹੜਾ ਮੁਹਤਾਜ ਹੋਵੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਸਿਆਬਾ ਨਹੀਂ ਮੰਨਣ ਲੱਗੇ ਸਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਸਿਆਬਾ ਮੰਨਣ ਲੱਗੇ ਔਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਪਿਕ ਨਹੀਂ ਕੀਤਾ ਫਾਲੋ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਉਸ ਨੂੰ ਮੰਨਿਆ ਨਾ ਸਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਉਸ ਨੂੰ ਮੰਨਣ ਤਬੀਅਤ ਹਾਜ਼ਰ ਹੈ ਬੋਲੋ ਨਾ ਜ਼ਰਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੋ ਪੀਰਾਂ ਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਐਸੇ ਲੋਕ ਤੋਂ ਆ ਕੇ ਸੁਣਾ ਦਿੱਤੇ ਨਹੀਂ ਤੇ ਆਪ ਹੀ ਕਾਫੀ ਇੱਕ ਵਾਰੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੀ ਛੱਬੇ ਬਰਾਤ ਤੇ ਮੈਂ ਵੀ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਤੇ ਇੱਕ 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 ਖਤੀਬ ਬੁਲਾਇਆ ਸੀ ਉਹ ਨਾਣੀ ਲੈਂਦੇ ਸਾਡਾ ਆਪਣੇ ਹੋਏ ਤੂੰ ਮੌਕੇ ਤੇ ਉਹਨੂੰ ਫੋਨ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਤੇ ਜੇ ਚੁੱਕਿਆ ਪੀਸੀ ਵਾਲਾ ਦੌਰ ਤੂੰ ਹਜ਼ੂਰ ਖਤੀਬੁਲ ਇਸਲਾਮ ਫੋਨ ਕੀਤਾ ਮੈਂ ਲਾ ਕੇ ਬੈਠਾ ਸ਼ਬਰਾਜ ਦੀ ਰਸਰ ਦੀਆਂ ਤੇ ਅੱਗੋਂ ਆਉਂਦੇ ਜੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਖਾਰ ਹੈ ਮੈਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਖਤੀਬ ਤੇ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਬੁਖਾਰ ਹੈ ਉਹਨੂੰ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਫੇਰ ਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਨੇ ਇਜਾਜ਼ ਜੀ ਜਿੰਨੇ ਆਉਣਾ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਕਾਫੀ ਹਾਂ ਅੱਛਾ ਤਵਜੋ ਹੈ ਨਾ ਉਹ ਚੰਦ ਦਿਨ ਬਾਅਦ ਲਾਹੌਰ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਗਈ ਉਹਨਾਂ ਨਾਲ ਖਤੀਬ ਸਾਹਿਬ ਨਾਲ ਮੈਨੂੰ ਯਾਦ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਤਾਂ ਯਾਦ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਸੀ ਉਹ ਵੇਖ ਕੇ ਬੰਦਾ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਯਾਦ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਚਲੋ ਵਾਇਰਲ ਤੇ ਉਂਝ ਸੁਣਾਓ ਕੀ ਹਾਲ ਤੂੰ ਆਂਦਾ ਆ ਵੇ ਸਈਦਾ ਤੂੰ ਵੀ ਸਈਦ ਤੇ ਮੈਂ ਵੀ ਸਈਦ ਆ ਤੇ ਬਾ ਆਂਦੇ ਬਸ ਕਰ ਆਂਦੇ ਨਹੀਂ ਯਾਰਾਂ ਨੇ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਹਾਏ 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 ਯਾਰੀ ਤੇ ਜਿੱਥੇ ਲਾਈ ਉਹ ਖਤੀਬ ਨੇ ਹਮ ਤੋੜ ਪਹੁੰਚਾਈ ਤੇ ਯਾਰਾਂ ਦਾ ਗਿਲਾ ਨਹੀਂ ਸੁਣਿਓ ਸਈਦ ਨੇ ਤੇ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਦਾ ਗਿਲਾ ਨਹੀਂ ਸੁਣਦਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ ਗਿਲਾ ਕਿਵੇਂ ਸੁਣ ਸਕਦਾ ਮਦਾਨੇ ਮਾਸ਼ਰ ਲੱਗਾ ਹੋਇਆ ਰਾਵੀ ਕੌਣ ਸੈਯਦਨਾ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦਾ ਪੁੱਤਰ ਪਿਓ ਵੀ ਸਾਹਿਬੀ ਦਾ ਪੁੱਤਰ ਵੀ ਸਾਹਿਬ ਕਿਆ ਸ਼ਾਨ ਬੋਲੋ ਬੋਲੋ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਦਾਦੇ ਭਰਾਈ ਦਾ ਸੀਨਾ ਵੇਖਣਾ ਹੈ ਮੇਰੇ ਸਾਹਿਬਾ ਬਾਹਾਂ ਖੜੀਆਂ ਕਰੋ ਸਾਰੇ ਸਾਹਿਬਾ ਬਾਹਾਂ ਚੁੱਕ ਦਿੱਤੀਆਂ ਫਿਰ ਮੈਂ ਸਦੀਕ ਤੁਸੀਂ ਥੱਲੇ ਕਰ ਲੋ ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਦਾਦੀ ਭਰਾਈ ਦਾ ਸੀਨਾ ਵੇਖਣਾ ਲਈ ਸਲਾਮ ਮੇਰੇ ਸਾਹਿਬਾ ਬਾਹਵਾਂ ਚੁੱਕੋ ਸਾਹਿਬਾ ਬਾਹਵਾਂ ਚੁੱਕੀਆਂ ਫਿਰ ਮੈਂ ਸਦੀਕ ਤੁਸੀਂ ਥੱਲੇ ਕਰ ਲਓ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਦਾਦੀ ਭਰਾਈ ਦਾ ਸੀਨਾ ਵੇਖਣਾ ਹੈ ਕੋਈ ਵੇਖਣਾ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੀ ਵੇਖਣਾ ਫਿਰ ਮੈਂ ਬਾਹਵਾਂ ਚੁੱਕੋ ਸਾਹਿਬਾ ਨੂੰ ਬਾਹਵਾਂ ਚੁੱਕੋ ਫਿਰ ਮੈਂ ਸਦੀਕ ਤੁਸੀਂ ਥੱਲੇ ਕਰ ਲਓ ਸਦੀਕ ਆ ਉੱਚੀ ਥਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਆਪਣਾ ਕਮੀਜ਼ ਲਾ ਦੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਏ ਗੱਲ ਸਦੀਕ ਕਮੀਜ਼ ਲਾ ਦੇ ਜਦੋਂ ਕਮੀਜ਼ ਉਤਾਰਿਆ ਨਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਦਾਦੇ ਭਰਾਈ ਦਾ ਸੀਨਾ ਤੱਕਣਾ ਹੈ ਉਹ ਸਦੀਕ ਅਕਬਰ ਦਾ ਸੀਨਾ ਵੇਖ ਲਓ ਹੁਣ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਬਾਅਦ ਮੋਰ ਕਰ ਲੱਗਾ ਸਾਹਿਬ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਆ ਗਈ ਤੇ ਹੁਣ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ ਸੀ
میں نقشبندی کر رہا یا صدیق اکبر کی گل کر رہا ہوں اجی کو کس دے احسان سے بنا گل کر کے کس دے احسان تے نہ کرنا سی نہ کران گے تے ایمانو خارج ہو جان گے تے او سیدنا صدیق اکبر دا سینہ جے ویکھیا نا جناب سیدنا فاروق اعظم نے تے دوویں حضور دے سہرے تے دوواں دی تھیاں مومنہ دی ماواں جدوں عمر فاروق ویکھیا رضی اللہ تعالی عنہ غش کھا کے جا پئے جدوں ہوش آیا نا فرمایا عمر بے ہوش ہو گئے سو دی سونیا کاش عمر ابو بکر دے سینے دا کوالی ہوندا بولیے زور سے نہیں سمجھا گل اس ویلے ابو بکر سمجھ کے ویکھیا کہ ابراہیم دا سینہ ویکھیا ہے اجے نہیں سمجھا صدیق اکبر جناب عبداللہ ابن عمر نے قیامت دن ہوئے گا حضرت آدم علیہ السلام نے انہیں پتہ نہیں سبز رنگ والی روایت جڑی ہے میں جڑی پڑھی میں بیان کر دینا اگوں سبز رنگ کی اہمیت ہے نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی جناب آدم علیہ السلام نے سبز رنگ کے کپڑے پائے ہوئے میں جھٹ کے بیان کر لگا اگے رنگ دا میں ذمہ دار نہیں جناب آدم علیہ السلام رب العالمین میری مخلوق نال میری اولاد نال کی معاملہ کر دے غور کرنا ذرا مسلمان بھائیو جناب آدم علیہ السلام ویکھن گے ایک بندے نو سنگل پائے جناب آدم دی نظر اس بندے تے پے جائے گی کی رکھن گے اے بندہ میں جہنم مندر نہیں جان دینا جناب آدم علیہ السلام فرماؤں گے بندہ میں اے بندہ نہیں جان دینا واقعی بندہ جنم چ نہیں جان دینا بولو ذرا زور سے بندہ جہنم چ نہیں جان دینا کیوں ای دنیا جان دی ہوئے گی جناب آدم علیہ السلام اس بندے نو کیوں بچانا چاہتی ہو گی اس بات آدم کی گاہ نبوت نال ویکھ لین گے ایک تے غلام رسول ہے دوسرا صلاۃ و سلام کرن والا ہے صلاۃ و سلام کرن والا ہے مسلمان دا صلاۃ و سلام کرن والا ہے جناب آدم ارادہ فرماون گے اے بندہ میں چھوانا جہنم اندر نہیں جان دینا زور سے آواز مارن گے جناب آدم یا احمد کیا کریں گے بولو یا احمد یا احمد حضور نو آواز مارن گے مسلمان بھائیو ادھر مازاق دے کاجل والے محبوب نو جناب آدم آواز مارن گے پھر سرکار دے کاجل وچ آواز پے گی یا احمد اگوں جواب دے گا لبیک یا ابا البشر اے بشراں دے باب میں حاضر ہاں قصور کی معاملہ مسلمان بھائیو مشکل ویلے معلوم ہے مشکل ویلے حضور نو آواز مارنا جناب آدم دی سنت ہے پھر ہوئے گا کی مسلمان بھائیو ادھر حضور نو آواز پے گی ادھر مازاق دا کاجل بدو ہا دے چہرے والا محبوب تشریف لے کے آئے گا اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے اوڑ کر کالی کملی بس وہ آ جائیں گے اور کر کالی کملی وہ آ جائیں گے حشر کا سارا نقشہ بدل جائے گا اور کر کالی ہائے ہائے
ਦੇ ਗੁਲਾਮ ਨੂੰ ਜਹੰਮ ਅੰਦਰ ਲਈ ਜਾਂਦੇ ਨੇ, ਹਜ਼ੂਰ ਇੱਥੇ ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਨਹੀਂ ਕਰਨਗੇ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਣਗੇ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਬਲਕਿ ਹਜ਼ੂਰ ਆਖਣਗੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸੋ ਜਾਓ ਰੱਬ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਂਦੇ, ਰੱਬਾ ਅਸੀਂ ਸੋਣਿਆ ਤੈਨੂੰ ਮੈਂ ਉਮਰ ਦੇ ਬਾਰੇ ਫਿਰ ਮੰਗ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ, ਹਜ਼ੂਰ ਆਖਣਗੇ ਇਹ ਰੱਬਾ ਲਾਗੀ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਹੀ ਰੱਬ ਆਖੇਗਾ ਫਰਿਸ਼ਤੇ ਜਲਦੀ ਕਰੋ ਤਾਂ ਇਹ ਹੁਕਮ ਮੁਸਤਫਾ ਕਰੋ ਜੋ ਯਾਰ ਆ ਰਹੇ ਕਰੋ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ ਤੇ ਹੋਰ ਕੀ ਹੈ। ਇੱਕ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿ ਜਨਾਬ ਆਦਮ ਨਿਗਾਹੇ ਨਬੂਵਤ ਨਾਲ ਵੇਖ ਲੈਣਗੇ ਮੇਰਾ ਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਗੁਲਾਮ ਹੈ, ਗੁਲਾਮ ਹੈ, ਸਲਾਮ ਤੋਂ ਸਲਾਮ ਪੜਨ ਵਾਲਾ ਹੈ, ਤੇ ਦੂਸਰਾ ਇਖਤਿਆਰ ਹੈ ਜ਼ਰੂਰ ਨਬੀ ਆਖਣਗੇ ਫਿਰ ਮਿਜ਼ਾਨ ਤੇ ਲੈ ਕੇ ਚਲੋ, ਚਲੋ ਲੈ ਕੇ ਚਲੋ ਫਿਰ ਮਿਜ਼ਾਨ ਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਤੋਲੋ, ਅਮਲ ਤੋਲੋ, ਕੀ ਕਰੋ ਬੋਲੋ ਅਮਲ ਤੋਲੋ, ਅਮਲ ਤੋਲੋ, ਨੇਕੀਆਂ ਘੱਟ ਵਧੀਆਂ ਜ਼ਿਆਦਾ, ਹਜ਼ੂਰ ਆਖਣਗੇ ਫਿਰ ਤੋਲੋ, ਨੇਕੀਆਂ ਘੱਟ ਫਿਰ ਵਧੀਆਂ ਜ਼ਿਆਦਾ, ਹਜ਼ੂਰ ਆਖਣਗੇ ਫਿਰ ਤੋਲੋ। ਇੱਕ ਵਾਈਟ ਪੇਪਰ ਹਜ਼ੂਰ ਨੇਕੀਆਂ ਦੇ ਪਾਸੇ ਰੱਖ, ਨੇਕੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਵਧੀਆਂ ਘੱਟ, ਮੇਰੇ ਵੇਖਣਾ ਜ਼ਰਾ ਜਦੋਂ ਤੁਲ ਰਹੇ ਸਨ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਕੈਫੀਅਤ, ਮੇਰਾ ਵੇਖਣਾ ਉਸ ਕੀ ਕਾਂਪੇ ਟਾਂਗ ਰਹੀ ਥੀ, ਜਦੋਂ ਜਦੋਂ ਤੱਕ ਅਮਾਲ ਪੁੱਲ ਰਹੇ ਸਨ ਯਕੀਨ ਨਹੀਂ ਸੀ ਉਸ ਕੀ ਕਾਂਪੇ ਟਾਂਗ ਰਹੀ ਥੀ, ਰੋਂਦੇ ਉੜ ਤੋਂ ਬੋਲਣ ਨੂੰ ਤੈਨੂੰ ਲੱਗ ਜਾਏਗਾ ਪਤਾ ਜਦੋਂ ਨਿਜ਼ਾਮੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮਖਾਲ ਹੋਗੀ ਲੱਗ ਸਮਝ ਜਾਏਗੀ ਤੈਨੂੰ ਲੱਗ ਪਤਾ ਜਾਏਗਾ ਕਿ ਕਾਂਪੇ ਕਿਸ ਕੀ ਟਾਂਗ ਰਹੀ ਸੀ। ਬੜਾ ਦਿਮਾਗ ਖਰਾਬ ਹੁਣੇ ਕੀ ਕਰਦਾ ਸੀ ਪਿਆ ਤੇ ਨਾਲ ਹੀ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਮੁਝਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀ ਵਾਕੇ ਗਾ ਖਲੋ ਜੋ ਮੈਨੂੰ ਪੁੱਛਦੇ ਲੈਂਦੇ ਮਾਂ ਛੱਡ ਗਈ ਪਿਓ ਛੱਡ ਗਿਆ ਬਰਾਦਰੀ ਕੁਨ ਬਾ ਕਬੀਲਾ ਔਲਾਦ ਬੀਵੀ ਬੱਚੇ ਸਾਰੇ ਛੱਡ ਗਏ ਮੈਂ ਪੁੱਛਾਂ ਬਖਸ਼ਾਉਣ ਵਾਲੇ ਦਾ ਨਾਂ ਕੀ ਨਾਮ ਕੀ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਸੋਹਣਿਓ ਮੈਨੂੰ ਛੁਡਾਉਣ ਵਾਲੇ ਤੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਨਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਾਲਿਹ ਵਸੱਲਮ ਪੜਿਆ ਕਰੋ ਸਾਰੇ ਬੋਲੋ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਾਲਿਹ ਵਸੱਲਮ ਆਖੇਗਾ ਸੋਹਣਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਅਮਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਪਰ ਮੈਂ ਤੂੰ ਇੱਕ ਮਰਤਬਾ ਤੈਨੂੰ ਉਦੋਂ ਸਲਾਮ ਪੜਿਆ ਸੀ ਇੱਕ ਵਾਰੀ ਪੜਿਆ ਸੀ ਉਲਮਾ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਪੜਿਆ ਸੀ ਉਹ ਛੁੱਪ ਕੇ ਪੜਿਆ ਸੀ ਨਹੀਂ ਧਿਆਨ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਲੁੱਕ ਕੇ ਪੜਿਆ ਛੁੱਪ ਕੇ ਪੜਿਆ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਦੱਸਣਾ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਜ਼ਰਾ ਤਕਰੀਰ ਸੁਝਾ ਰਿਹਾ ਜ਼ਰਾ ਲੁੱਕ ਕੇ ਪੜਿਆ ਛੁੱਪ ਕੇ ਪੜਿਆ ਹਜ਼ੂਰ ਉਹਦਾ ਪਤਾ ਹੈ ਛੁੱਪ ਕੇ ਪੜਿਆ ਤੂੰ ਉਦੋਂ ਸਲਾਮ ਪਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਜਹਨਮ ਚ ਨਹੀਂ ਜਾਣ ਦੇਣਾ ਕਿਉਂਕਿ ਤੇਰੇ ਕੋਲ ਕੱਲਾ ਹੀ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਹੈ ਨਾ ਤੇਰੇ ਕੋਲ ਹਜ ਨਾ ਨਮਾਜ਼ ਨਾ ਰੋਜ਼ਾ ਨਾ ਜ਼ਕਾਤ ਤਸਬੀਹ ਤਲੀਦ ਕੋ ਸਜੂ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਕੱਲਾ ਹੀ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਹੈ ਤੇ ਜੇ ਤੂੰ ਜਹਨਮ ਚ ਡੋਲ ਗਿਆ ਸ਼ਰੀਕਾ ਮੀਨੇ ਮਾਰ ਰਿਹਾ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਨਾ ਅਜ਼ਾਨ ਨਾਲ ਨਾ ਪੜਿਆ ਕਰੋ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਓ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਓ ਉਧਰੋਂ ਗੁਲਾਮ ਅਰਜ਼ ਕਰੇਗਾ
सोना छुड़ा लवेगा ते यही अर्ज कर लिए ए वतुहा दे चेहरे वाले महबूबा मेहरबानी फरमाओ एक बात खसूसन पेशा वाला ते जे किते दा लगा मैं एकदम तकरीर सुन रहा मोबाइल ते मेरे पुत्र ने मन्नत किया सुनियो जरा तो बड़ी खड़ी जोर से कि बड़ा तुसी हो मैं चक्कर जा बनाया सी दायरा बनाया सी ते मैं क्या मैं भी एक सुना के आऊंगा सुभान अल्लाह क्या जैसी कह लिए सोने सैयदा अरबिया डोले बख्श दे जे कोई बोल में बोलिया हजूर बार गए मिल के ना पढ़ लो सोनिया सैयदा अरबिया ढोलिया बख्शी मजा आ गया सोनिया सैयदा अरबिया ढोलिया बख्शी तेजे कोई बोल में बोलिया आ जा वल्लैन ज़ुल्फ़ा दे वन छोल आ जा वल्लैन ज़ुल्फ़ा दे वन छोल बख्श दे जे कोई बोल में बोले क्योंकि तुसी ए मैं तर पीरां दे पेश कीती तुसी होर गल ते लगे हो सोनिया सैयदा अरबिया ढोलिया बख्श दे जे कोई बोल में बोलिया ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਦੀ ਆਪਾਂ ਉਹ ਗੱਲ ਕਰ ਲਈ ਮਿਲ ਗਿਆ ਨਾ ਪੜ੍ਹ ਲਓ ਸੋਹਣਿਆ ਸੈਯਦਾ ਅਰਬੀਆ ਢੋਲਿਆ ਸੋਹਣਿਆ ਸੈਯਦਾ ਅਰਬੀਆ ਢੋਲਿਆ ਬਖਸ਼ ਦੇ ਜੇ ਕੋਈ ਬੋਲ ਮੈਂ ਸਾਰੇ ਜਿੰਨੇ ਖਤੀਬ ਦੇ ਸੁਰਾਂ ਨੇ ਤੁਹਾਡੇ ਦਰ ਦੇ ਨੌਕਰ ਨੇ सारे बंदे तो खिरात लगे खिताबत दूए थे हाथ बन के खलोती होंगी सोनिया सही मैं मिला गुलाम फरमाए अल्लाह की कसम चुकया ना पिया तीन घंटे गुफ्तगू की कमरे च बैठे रहे तीन घंटे रोंदे रहे मेरा ध्यान कर तीन घंटे रोंदे रहे गल्लां सरकार बस मैं जरा 1987 जरा आपने मिलाद पढ़े मैं तुम सुनाने 10 मिनट बस उस तो बाद गुफ्तगू खत्म क्योंकि मेरी मेरे लिए एजाज है मेरी गुफ्तगू मेरी आंखें आजादी में सुन रही हैं मेरे लिए एजाज सादात सुभान अल्लाह हाँ सईदा सईदा कौनैन ये शहजाद की मेरी गुफ्तगू में नजरा छुका के उन्हें बार बार सलाम पेश कर अल्लाह जेड़ा एक बारी दो सलाम पढ़े उन्होंने जान दी जन्म तेरा ही नहीं है मैं फिर से आके पढ़ने लगा हूँ वो जन्म अदर की में जा सकता है सौड़े ना पो जो मैं टाइम दे मैंने परवाह नहीं मैं अपने कार हैं यहाँ किसी को काफी गया है अच्छा अच्छा आपा केडी पढ़नी कौन जे फर्ज रो गई चलो अच्छा ए नहीं कोई बोले बोले मोरे माफी दे दे माफी दे इन माफी दे दे
میرے گھر اندر تشریف لے کے آئے جڑے وڈیرے بندے نے بچے نہیں پتا اس گل کا جڑے وڈیرے بندے نے یاد کر لینا خطیب الاسلام شاگردی کسی دیوار دا نام نہیں استادی شاگردی کسی کندھ دا نام نہیں استاد نظر ہونا چاہیے ایویں نام نہیں استعمال کرنا چاہیے نظر بھی آئے جناب سیدہ طیبہ طاہرہ جناب آمینہ فرمانیاں پیاں نے مازار دے کاجر والا محبوب میرے گھر وچ آیا ادھر کی ہوندا پیا مسلمان بھائیو دائیاں دا گرو دائیاں دا چھنڈ بیبیاں ساری کڑیاں نے بچے لین واسطے انہاں دائیاں چ گدائی اے جڑی آ بھی کمزور اے جنے ڈاچی بھی کمزور اے نام حلیمہ سازی تشریف لے کے آیا ہے ادھر دائیاں چلدی چلدی آ رہی نے انہاں دائیاں وچوں گدائی نحیف جئی کمزور جئی دائی خیال آیا میں غریب نہیں ہاں بچہ بھی غریب ہی رہ جائے گا جدو خیال آتا ہے ادھر ندائیں آئی ہے حلیمہ فکر نہ کر وہوانی حلیمہ تیرے تھے اج کرم کمایا جے مل کے پلو تو پھر بڑی گل ہے جے مل کے پلو مل کے رکھو واہ واہ حلیمہ تیرے تھے اج کرم کمایا تیرے ہاتھ پچھانے گا نالے چارے گا تیریاں پکریاں اس روتے ایک دن ہر شیدہ مخفار بنایا فرمایا حلیمہ ڈوڈیاں ڈوڈیاں جا رہی نے کدی خیال آتا ہے میں غریبیاں بچہ بھی کدے غریب نہ رہ گئے ادھر مسلمان بھائیو خیال آتا ہے ادھر بنایا جانی ہے واہ واہ حلیمہ تیرے تھے اج کرم کمایا جانا واہ واہ حلیمہ انہوں لبھی انہ دے مامو جان تے کروں لبھی تے خون چلا کیوں جی گھر دا سے خطاب عطا کرو لبھی اسی لئیے غلامی دے وچ تے کوئی سوکھا کام نہیں آسان نہیں خطیب الاسلام نو فالو کرنا پک کرنا کوئی سوکھا کام نہیں آخری بات نیے تیرے حق پچھانے جا نالے چارے گا تیریاں بکریاں اس نو تے ایک دن ہر شیدہ مختار بنایا جانا
ਮਾਂ ਫਰਮਾਉਂਦੀ ਮੈਂ ਚੱਲਦੀ ਚੱਲਦੀ ਜਾ ਰਹੀ ਹਾਂ, ਡਾਚੀ ਤੁਰਦੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਪਹਾੜੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਜ਼ੁਰਗ ਨਿਕਲੇ, ਉਹਦੇ ਆਚੇ ਦੀ ਸਾਰੀ ਛੋਟੀ, ਰੰਗ ਬੜਾ ਸੋਹਣਾ ਤੇ ਦਾੜੀ ਬੜੀ ਚਿੱਟੀ ਤੇ ਬੜਾ ਸੋਹਣਾ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਕੋਈ ਸ਼ਬਦਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਕਰੀਬ ਆ ਕੇ ਛੋਟੀ ਮਾਰ ਕੇ ਡਾਚੀ ਨੂੰ ਆਉਂਦਾ, ਤੁਰਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਚੱਲਦੀ ਕਿ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਨੀ ਉਹਨੂੰ ਕੌਣ ਉਡੀਕ ਰਿਹਾ, ਹਾਏ ਹਾਏ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨੀ ਕੌਣ ਉਡੀਕ ਰਿਹਾ। ਪਹਿਲੋਂ ਡਾਚੀ ਤੁਰਦੀ ਨਹੀਂ, ਹੁਣ ਰੁਕਦੀ ਨਹੀਂ। ਬੜੇ ਗਰੀਬ ਸਨ, ਖੜਦਾ ਕੋਈ ਨੀ ਸੀ, ਪਤਾ ਨੀ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਨਸਲ ਦੇ ਬੰਦੇ ਆ ਗਏ, ਗਰੀਬ ਬੜੇ ਸੀ। ਅੱਛਾ ਹਲੀਮਾ ਕਦੀ ਉੱਠਦੀ ਸੀ ਕਦੀ ਬਹਿੰਦੀ, ਉਹਨੂੰ ਮੂੰਹ ਕੋਈ ਨੀ ਸੀ ਲਾਉਂਦਾ, ਨਬੀ ਪਾਕ ਇਸਲਾਮ ਜਬ ਤੱਕ ਮਦੀਨੇ ਨਹੀਂ ਗਏ ਤੇ ਮਦੀਨਾ ਕੀ ਸੀ? ਯਸਰਬ ਦਾ ਮਾਨੀ ਕੀ? ਬਿਮਾਰੀਆਂ ਦਾ ਘਰ। ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਆ ਕੇ ਫਿਰ ਮੈਂ ਖਬਰਦਾਰ ਕੋਈ ਯਸਰਬ ਨਾ ਆਖੇ, ਆਖੇਗਾ ਗੁਨਾਹ ਹੋਏ। ਹਲੀਮਾ ਗਰੀਬ ਸੀ ਜਦੋਂ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮਾਂ ਨਹੀਂ ਸੀ ਬਣੀ, ਜਦੋਂ ਤੱਕ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮਾਂ ਨਹੀਂ ਬਣੀ, ਤੇ ਤੈਨੂੰ ਕਿਹਨੇ ਆਖਿਆ ਇੰਨੀਆਂ ਸਦੀਆਂ ਬਾਅਦ ਜਿਹਦੀ ਝੋਲੀ ਚ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਅੱਜ ਖੁਦਾ ਦੀ ਖੁਦਾਈ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ, ਉਹਨੂੰ ਮੂੰਹ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਲਾਉਂਦਾ, ਉਹਨੂੰ ਕੋਲ ਕੋਲ ਅਗੋਂ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਤਰਾਵਾਂ ਜੀ ਬੜੇ ਬੜਾ ਕੰਮ ਖਰਾਬ ਸੀ, ਦਾਈ ਕੋਈ ਨੀ ਸੀ, ਖੜਦੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਅੰਮੀ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਸਨ। ਹਲੀਮਾ ਨੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਬਾਬਾ ਜੀ ਮਿਲੇ, ਬਾਬੇ ਦਾ ਬੜਾ ਰੰਗ ਸੋਹਣਾ ਤੇ ਬੜਾ ਵਜਾਹਤ, ਮੈਂ ਆਖਿਆ ਕੌਣ ਹੈ? ਜੀ ਮੇਰਾ ਨਾਮ ਹਲੀਮਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਬੀਲਾ ਕਿਹੜੇ? ਜੀ ਬਨੂ ਸਾਦ। ਕਿੱਥੋਂ ਆਈ ਹੈ? ਤਾਇਫ ਦੇ ਵਿੱਚੋਂ। ਕੌਣ ਹੈ? ਹਲੀਮਾ ਮੈਦਾਈ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਬੱਚਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ? ਮੌਲਵੀ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਕੋਈ ਆਖਿਆ ਬੱਚਾ ਤੇ ਹੈ ਪਰ ਯਤੀਮ ਹੈ, ਤੇ ਵੇਖ ਲੈ ਜੇ ਤੂੰ ਬਾਰੇ ਚ ਹੈ ਅਸ਼ਾਨ ਮੁਸਤਫਾ ਬਿਆਨ। ਮੌਲਵੀ ਨੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕੇ ਗਰੀਬ ਆਖੇ, ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਗਾਲ ਕੱਢੀ ਹੈ। ਕਿਉਂ ਭਾਈ? ਬੜੇ ਗਰੀਬ ਸੀ, ਖੜਦੇ ਖੁੜਦੀ ਸੀ, ਬੜੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਅੰਮੀ ਬੜੇ ਰੋਂਦੇ ਸੀ, ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ, ਕੌਣ ਖੜੇਗਾ ਬਾਪ ਸਿਰ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਦੱਸਾਂ ਚੱਲ ਆ ਮੇਰੇ ਫਤਵਾ, ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਬੱਚਾ ਤੇ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਦਿੱਤਾ ਨਹੀਂ, ਬੜੀਆਂ ਦਾਈਆਂ ਆਈਆਂ ਸਨ, ਕਿਉਂਕਿ ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਪਾਕ ਨੂੰ ਹਲੀਮਾ ਦੀਆਂ ਖਾਬਾਂ ਪਹਿਲੇ ਆ ਗਈਆਂ ਸਨ। ਜਿਸ ਘਰੋਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ ਹੋਈ ਉੱਥੇ ਬਕਾਨ ਲਗਾ ਬਾਤ ਵਾ ਅੰਤ ਹਿੱਲਨ ਵੀ ਹਾਜ਼ਰ ਵਾਲਾ, ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ ਹੋਈ ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਪਾਕ ਦਾ ਘਰ। ਕਿਹੜਾ ਬੋਲੋ? ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਪਾਕ ਦਾ ਘਰ, ਸਲਾਮ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹਾ। ਬੀਬੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੋ। ਕੌਣ ਹੈ ਜੀ? ਮੈਂ ਦਾਈ ਹਾਂ। ਕਿੱਥੋਂ ਆਈ ਹੈ? ਤਾਇਫ ਚੋਂ। ਕਬੀਲਾ ਕਿਹੜਾ? ਬਨੂ ਸਾਦ। ਅੱਛਾ ਤੂੰ ਵੀ ਦਾਈ ਹੈ? ਅੱਛਾ ਫਿਰ ਤੂੰ ਵੀ ਦਾਈ ਹੈ, ਮੈਂ ਸਮਝ ਨਹੀਂ ਇਹ ਕੀ ਮਤਲਬ ਹੈ ਤੂੰ ਵੀ ਦਾਈ ਹੈ। ਪਰ ਮੈਂ ਪਹਿਲੋਂ ਵੀ 5-6 ਆਈਆਂ ਸਨ, ਮੇਰੇ ਲਾਲ ਨੇ ਕਿਸੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਪਹਿਲੋਂ ਵੀ ਆਈਆਂ ਸਨ, ਮੇਰੇ ਲਾਲ ਨੇ ਕਿਸੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ। ਮੈਂ ਆਖਿਆ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਕਰੋ ਕਰਮ ਕੇ ਕਰਮ ਕੇ ਆਸ਼ਿਆਨੇ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਆਪਕੇ ਆਸਾਨੇ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਆਏ ਉੱਥੇ ਖੁਸ਼ਬੂਆਂ ਦੇ ਹੁੱਲੇ ਆ ਰਹੇ ਆ ਰਹੇ
روشنی روشنی اس گھر دے اندر جتھے میرے آقا تشریف لے آئے جس گھر وچ نبی آوے او گھر اللہ اس ماں دے شکم وچ نبی آوے شکم اللہ جڑے شکم چ حضور آن او ماں اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔